امان، جيڪو به ٿيو اهو نصيبن جو چڪر آهي. ڀلا لکي کي ڪير ٿو مٽائي سگهي؟ پٽ اهو ته تون صحيح ٿو چئين، سڀ لکي جو ڪم آهي، پر جوان اولاد آهي، جيڪڏهن ڪجهه ٿي پيو ته ابي امان تي ڇا گذرندي؟ ڳالهائي ڇا ٿي؟ ڪهڙو مون دلو پاڻي جو هاريو آهي جو رڙيون پئي ٿي ڪريان. او منهنجا ڀاء، منهنجا مٺڙا ڀاء، پاڻي هارڻ جي ڳالهه ناهي. گهر مان برڪت نڪري ويندي آ. هر ڪم جي پنهنجي جڳهه مقرر آهي. آفيسر، بابا تون گهٻراء ئي نه، مان هنن ڇورن کي تنهنجي ڦٽ ڦٽي جي ويجهو اچڻ ڪونه ڏيندس. ها. بابا هن چڪر توکي وڏا ڌڪا ڏيڻا پوندا، وڏا ڌڪا. ڀلا هن کي لاچار ڪهڙو هيو؟ ها اها ڦٽ ڦٽي ڪاهي اچڻ جو؟ جلديء ۾ مڙس آفيسر پيو ٿئي. اهو گڏهه ڀلو هوس اچڻ وڃڻ لاء. هن رڍن ۽ ٻڪرين جو ڦر کپائي ته اسان گهر جو گذارو ڪندا آهيون. جيڪڏهن مال به نه هجي ۽ وسي به نه ٿئي ته پوء گهر جو گذر ڪيئن ٿيندو؟ سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.